مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. خدا جي ڪا سائي ٿي سا. توکي گهڻا چڪر چيو آهي ته ائين تيز سلوٽ نه ڪندو ڪر، مان ٿورو دل جو ڪمزور آهيان، تون ته منهنجو چوڻ ئي وساري ٿو ڇڏين. سر ڪهڙا سوڻ ٿو ٻڌائين عيسي کي، پوء مون کي به ٻڌاء نه. اڙي ٻڍل ٻوڙا، سوڻ نٿو چئي صاحب، چوڻ ٿو چوي، چوڻ، چوڻ. مون کي ڳالهه ته ٻڌاء. اهو ڀلا موالي ڪهڙو تنهنجو سڳو پٽ آ؟ گهوٻاٽي جي غلطيء جي ڪري هروڀرو ويٺي ٿي گگون ڳاڙي، منهنجو مطلب آهي ڳوڙها ڳاڙي. الائي ڪنهن جي منهنجي وسندڙ اڱڻ کي نظر لڳي وئي. منهنجو گهر ئي خالي ٿيندو ٿو وڃي. ادي اهڙن ڀاتين کان گهر خالي ڀلو آ. اهو موالي تنهنجي لاء وري ڪهڙا انب وٺي ايندو جو پئي هيٺ چوسيندي آ. السلام عليڪم. وعليڪم السلام. ها ٽوني ڪمدار جو پي ويٺو آ ڇا اسان جي گهر چانهه به پيئي ٿو. صدقو وڃانس ٿوري دير کان پو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.